السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ لقد انزلنا الیکم کتابا فیہ ذکرکم افلا تعقلون۔ افلا تعقلون۔ وكم قصمنا من قرية كانت ظالمة وأنشأنا بعدها قوما آخرين۔ وأنشأنا بعدها قوما آخرين۔ فلما أحسوا بأسنا إذا هم منها يركضون۔ لا تركضوا وارجعوا إلى ما أترفتم ومساكنكم لعلكم تسألون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج، لقد انزلنا، اہل مکہ ءَ گوشگ بیت، چہ کہ قرآن کریم ءِ ہر آیتے و حکمے کہ نازل بوت، اول آئی گوشداروک مشرکین مکہ و قریش۔ او قریش، من کتابے ایر گہتا کہ فیہ ذکرکم، آ کتاب ءِ تہا شمے نام و توار پشت کپت۔ آ کتاب پہ شما شرفے و عظمتے بیت۔ آ کتاب شمارا یاد گیجیت اللہ رب العزت ءِ نعمتانی کہ اے دنیا و آ دنیا ءَ پہ شما اللہ جریدہ کرتگ۔ افلا تعقلون، گڑا شما وتی عقل و فکر و دماغ ءَ کار نہ بندیت؟ اگر دماغ و فکر کار نہ بندیت، گڑا اللہ ءِ اے فیصلہ و اعلان ءَ گوش بداریت۔ وکم قصمنا من قریہ۔ کم کم برو تو حساب بکنے کہ چنکدر ملک و ڈیہ و میتگ اللہ فرمان کن من پروشت، سرے پروش کرت، سر و چیر کرت، چونکہ قوم لوط علیہ السلام، فجعلنا عالیہا سافلہا۔ اللہ فرمان کن گڑا من آرا اے پیم کو کہ آئی ہمے حصہ کہ سربرت آرا من چیرا چپی۔ وکم قصمنا، چنکہ باز ملک و میتگ و شہر من اللہ سریں پروش کرت و تباہ کرت و ختم کرتگ، چہ بن و بنگیج ءَ گوہتا و دور داتگ۔ پرچا؟ کانت ظالمہ، ظالمیں مردم بوتگ۔ شرک و کفر و ظلم و اے قومانی تمامینانی تاریخ ءَ بچارے، یعنی ایوک شرک و کفر نہ بوتگ، چاگرد ءِ تباہ کنگ ہمشانی دست، رہزنی، دزی، عزت و آبرو، انسانی محفوظ نہ بوتگ چہ آیانی شر و شدت۔ کمکیں قوم کہ من تباہ کرتگ۔ وانشأنا بعدها قوما آخرین۔ و چہ آ تباہ بوتگیں قومان و رند من اللہ ہمے ٹک و جاگہانی سرا دگہ قوم آورتا و آباد کرتا۔ بلے ہما تباہ بوتگیں قومان چے کرتا؟ فلما احسوا بأسنا، وقتی کہ آیاں مرتا و محسوس کرتا من اللہ عذاب آیگا را، اذا هم منها یرکضون، تو گندے کہ ہما دمانا دست توہ جتا و در شتگ۔ اڑے برے، اڑے در، تباہی پیدا۔ ملک اش یلہ داتگ، وتی ہما سل و گندگ و شدتیں ہیل و عادت و خبرش ہم یلہ داتگ۔ فرمان کن کہ آیاں جواب دئیگ بوت کہ لا ترکضوا، متچے تو روے، متچے، برترے، وارجعوا الی ما اترفتم فیہ۔ برترے تو برویت پدا ہما وشال و وژنودیں ہلک و ملک و میتگ و ڈیہ و ڈن و ڈگاراں کہ آسودگیں زند گوازینگ ءَ بوتگ ات، پر شما چہ آسمان و زمین ءَ ہر وقت ءَ اللہ ءِ نعمت گوارگ و درآیگ ءَ بوتگ ات۔ برویت و پدا برویت وتی عالیشانیں بلڈنگانی گورا، وتی ٹوائن ٹاورانی گورا، وتی مزن مزنیں برجانی گورا، وتی مزن مزنیں تعمیراتانی گورا بروئے ہمودا، لعلکم تسألون، بلکہ کسے بیت ہمودا شمارا حال احوالی جست۔ کجا در؟ و اگر در رویت تا کجا وتا سر کرت کنیت او بنی آدم؟ و ہمے بسیں، کم قصمنا من قریہ، چنکہ ملک و میتگ و ڈیہاں کہ آ من تباہ کرتگاں، دہاں بیستاں کم نہ، ہچ قومے پشت نہ کپت اگر آئی وتی راہ بدل نہ۔ آئین اللہ رب العزت چہ میدان سست چگل دا، ولگوج کرت کل شمے بلوچانی و آئینی جاہ دگہ مردم آورت و آباد۔ رندیانی خبر رندیاں، شر بوتنت کامیاب، خراب بوتنت نشانی انجام ہم ہما گوستگینانی پیما و شما ہم دگہ مستریں زہمے جت نہ کنیت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔